وز خودشم درباره یه سوز خون گاب ده و من دوام درون یکم درباره نمود نقله وز فکر کنم دوم رو درباره خصلت سیوم درباره شخصیت و من دزگوام درون یست وز کاس چه دوم سرم یه سران کنم دلویم دتما یکم وز خودشم درباره ورج گاب ده من دیگه دیون لبخه رو من سیمپاتی تر لبخه رو وسخشینید مادرم ترخه پیدا کی خوزم لب دژیم جد پودخوی کوین پومیر ارو بعد ماشم مس خصلتان ترده لب مونن دیگه وجه خو خصلت قتل وارد وجه کور اکمه زختی طبیعت تا اکمه ارو خصلت طبیعت قد خو گذارچیم بعد درباره وجود دند خویشم بغیر لفدو و دیگه ده ارو ده بزرگیت لاکام پالنده تا دندی خصلت اجوی بیست داف خو خدیرین خین کو خدیره دوده فی عمر تر پروت است دادو خرون دخین خوبت بخین با وستش ماش مردم مستزگه ارچون خدیرم وس ماش تاریخ خبرتا فوکس هم خوبت بیخود اگه اسپاله مس ویفت فشورت اگه چیست بود بیخدیان خوبت بیخود اروکتن دیم ماش پومیر مردم صدف سوس تر ورج لف مونن ماشم فنا خصلتين تر ورج مونن دتا اکیدن سوفا سوس دوموز بغیر خویشم درباره خصلت نقل چی دویدی مرد بد کم انسانی که از میخواد پزیت زندگی نتسگار مثل نور یه سوخ که شمنی یه سوخ که افاق یه سوخ که ودر یه سوخ که خو پزیت بدال چی داد خو پیتز بدال چی مو بگم میوف ارو پیتزا رقمه پنیدو وز نفهمید ترکاب وار وز فکر کنم میکرد وار وید جهان تر کاتاستروفه بیدو هایده کزدن ده سر کنم خو نقل بغیر سر در بوره دم صوف سوز توزات محاین یکد وش سوز دم و سنوش دم نوشت موره و شودی شاب دوله فرد دونجا توزو میکیدن لبخاخ ویجیب جدایو اچه خو پازیت زندگی نه بدال نجوم یو اکویت ود خو اکوی رویات تو خو اکوی رویات یت نظر نکرده اکتر بیده آخرین سولین ماش ملک بوتک ماش وطن بوتکن تاثیرات چدون ارو سوایی زد یو اکویت ود خو اکویت ری اکویت دم حیات دی کوی پازیت رفتار میجون قط برابر اکمه زمان قط برابر صنعت نیست یو اکوی خو پازیت دی زندگی چون دوم از دوز بغیر خوی خم لفدو ودی ارو ماشام نپراولین کورس بزرگتت کورس ارو خدیرنگت کورس ارو جهنبینه زوخت یک روایام تو خو بارم فنا بزرگی خوندت نفهمت دی ماشان دفعه دزگه خلا بزرگی ویت تا ماشام نیف مهنتین که نیام بیفرو برآمدین چوخ نیم بیف خلا گاپین تو دقیقه بعدم زبو وزرو مورو شودیان ده گاپین سنه روشته تا ده مهنتین هم چه خیدوس لی ماشام ده سنه روشته ماشام از فنا بلوینه رو زمان نجود خوشه اما صد افسوس نلرنا ماشام یگه کورسه رو چیزی تتوید خودشناستن سیم از دوز لن بغیر کد سوز وز ده خصلتم مثلت موینن دارو وینو مکتر دیدی دندیمز دندین از زبو ده خود مگمون مورجین جنو مثال خو خدیرین خود خو وجاکین خود ارو یکت سوز لبخخ وز بغیر یک گاب اسلام دی کت سوز ترمو زندگی مثلت موینن حتی ده زندگی خیلی مثل لب برابره وزم امید دی مند ارو
نفهم چندی کرو ازم واردود دزندگی کردم سوز ویدو اما اوز خوی خو مردم لاک خو بزرگون خو خدیرین سراسوس اکوادو دمینه ده وادین خو جون خو ایلا وقتین خو مسول کار چیز بی هنساس خو بینتین ربو خو خو خلق جاتین چیزو چون مر نفورت ده مردم درون واد بینومت نخون بیسین خو بیف مهنت تا کوی فراق بنظر زکشک ماسو ده جاتوز لما بو باشاند که ممسوس نخویگید خو باشاند رو اگه رفتار حیات مفرو شودی یک بور کلاوی که بو خو مفکور آخد چیزی ده چندی خدمت جوش روز از خلم ورود غلا خدمت جو بخوین غلا خدمت جو از ضعیفی یه جمله یادگاره تو حیاتم ویدو که من دیدو اینجا تو تم زمان ما اوز خوش نکمیدی چون خواهم زمان کمو ایجادیو تا کمو کور بورتر تو حیات نانگخس خو نگجیست وز دخور غلا عیب فهمم ماشم خوش جود رو 150 سالگی بزرگور لیننند دم در توفا چی دام و صد افسوس کارگزاری دنیای دماشرد رو رخصت نداد نسد مامید والله خوشبخت و جان قلوخ دارد تو خدمت دارد تو مردره سر اساس تو مردره ازور قلوخ برکت وره خداوند دارد عمر خوش دید بازم امید دی کمو ما چند جمله یادگاره تا از ما ایجادیات تر خوش دی برکت وره مرفوق و خیاف دی تصویر ورج غلاسد خود دلگیر بتاوت خویودیم ارجا ورید خیر بعدی روز یو غلقوجه از خیر پرامسیت ورج ایور دل فریب دیگر وگج بعدی روز یو غلقوجه از خیر پرامسیت ورج ایور دل فریب دیگر وگج اما ورج است نسد پیر فوق وقت و رنگ تاثیر مرفوق وقت جای بک و تقدیر اما ورج است نسد پیر فوق وقت و رنگ تاثیر مرفوق وقت جای بک و تقدیر ورج تبیاب نمیرد بتوندت ورج از خیر دجات و خیاد ورج از هیوداج خکیرد یافت خود تخت آور آفسته صاف هیوداج انسان براست اتوه گلاوه از باچاست یافت خود تخت آور آفسته صاف هیوداج انسان براست اتوه گلاوه از باچاست اما ورج است نسد پیره جاست خود سنبراس و گیره مرفوق وقت جای بک و تقدیر اما ورج
nasët pire Shast khotsam barosë gire Morfuk waqta gjoje bek ve takdir Hamo urgjas nasët pire Fuk waqt veranga ta thire Morfuk waqta gjoje bek ve takdir Arцын hevdoç candaroz Urj marg dënga tezat toz Ve khoye çaye na khud ve avoz Arцын kud de urj dendone Dënga khak de ceravs gjën Azare na yaz malon le yorën Arцын kud de urj dendone Dënga khak de ceravs gjën Azare na yaz malon le yorën Amo urgjas nasët pire Mirt dhugazin khokatire Morfuk waqta gjoje bek ve takdir Amo urgjas nasët pire Mirt dhugazin khokatire Morfuk waqta gjoje bek ve takdir Amo urgjas nasët pire Fok waqt veranga ta thire Morfuk waqta gjoje bek ve takdir Jastin dakhta ke urgjin Khele sanda ta khurgjin Murda kharas paye ke burgjin At urgjve kih kuse pide Bat tasma kih vetarmide Murta gogoso duqarve pid At urgjve kih kuse pide Bat tasma kih vetarmide Murta gogoso duqarve pid Amo urgjas nasët pire E ku urgj vodas po mire Morfuk waqta gjoje bek ve takdir Amo urgjas nasët pire E ku urgj vodas po mire Morfuk waqta gjoje bek ve takdir Amo urgjas nasët pire Fok waqt veranga ta thire Morfuk waqta gjoje bek ve takdir Desga urg qismat qudum Yoshkek khopir tir vujum Shut zhenejar poft vëna tapum Jo can barost mos të rehe Tu pësta dhem borç të mekh Jo jelë bënar të sët je gjof pekh Jo can barost mos të rehe Tu pësta dhem borç të mekh Jo jelë bënar të sët je gjof pekh Amo urgjas nasët pire Je dhëndon ca ghemek gjire Morfuk waqta gjoje bek ve takdir Amo urgjas nasët pire Je dhëndon ca ghemek gjire Morfuk waqta gjoje bek ve takdir
مرفق وقت یافت یه تصویر ورج خلاصت خود دلگیر به تود خویودیم ارجا ورد خیر بعد یه روز یو غلقوجه از خیر پرام نسیت ورج یوار دل فریب دیگه یر ورج بعد یه روز یو غلقوجه از خیر پرام نسیت ورج یوار دل فریب دیگه یر ورج از نسد پیره فوق وقت و رنگ تاثیر مرفق وقت جای بگ به تقدیر اما ورجی از نسد پیره فوق وقت و رنگ تاثیر مرفق وقت جای بگ به تقدیر